بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ دی ݙیہاڑ ہے، اڄ 12 تاریخ شوال المکرم دی، پہلی تاریخ ہے اڄ اپریل دی، 18 تاریخ چیتر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو تے میں تہاکوں ہک سچی کہاݨی سݨویساں، میݙے وسیب دی کل دی ڳالھ ہے۔ اور میں کیا کجھ ݙیکھ کے آیاں۔ شاید اے ویڈیو ݙیکھ کراہیں تہاکوں زندگی دی حقیقت سمجھݨ دے وچ مدد ملسی۔ تہاݙی شاید ہاؤ ہاؤ اے جوفہ ہے جیڑھا اے مک پووے، یا تہاکوں آخرت دی فکر جاڳ پووے۔ ویڈیو کوں غور نال ݙیکھسو۔ اوں کنے پہلے میں ݙسیندا ڄلاں کہ اساں گندم دی کٹائی الحمدللہ شروع کر ݙتی ہے۔ جیویں میں تہاکوں ݙسیے کہ آپ کٹیندے رہندوں، مشین گھدی کھڑوں، پٹرول تے چلݨ آلی، ہوندے نال کٹائی تھیندی ہے۔ میݙا ٻال کݨک کوں کپیندا کھڑے۔ اے ماشاءاللہ اوں یونیورسٹی دا سٹوڈنٹ ہے۔ تے اپݨا کم آ ڳئے، جیڑھے ویلے او کم کریندا کھڑے۔ اساں ٻالیں کوں اتنی مونڈھیاں تے کائنی سٹیندے جو جیویں ٻال آہدن کہ میں تے پڑھدا پیاں، میں نہیں تھیندا اے کم۔ کم کریندن الحمدللہ۔ اللہ، دعا کرو موسم کوں ٹھیک رکھی رہے ونڄے، جھڑ چھڑ بݨیا تے ودے۔ آپے اللہ کوں ساریاں پارتاں ہن، کوئی ہوا، اندھاری، اس قسم دے ݙر جیڑھا ہے نا، او رہ ویندن بندے کوں۔ لیکن کیا کر سڳدوں، فکر جو کروں، کت واسطے کروں، اونکوں سارا پتہ ہے پیا۔ میں ہݨ ڄلداں او ویڈیو دی ڳالھ والے پاسے۔ اے کل دی ڳالھ ہے، میں آپ انہیں لوگیں دے درمیان ٻیٹھا رہ ڳیاں۔ میں انہیں دی دھاڑ دھاڑ سݨی ہے۔ او تہاکوں حال ݙینداں۔ اے کہاݨی ہک نوجوان دی جیندا ناں ہے محمد آصف، پیار محبت کنوں سݙیندن کوڑا۔ کوڑا خان میݙی برادری دا، میݙی قوم دا نوجوان ہے۔ غازی چوک دے نال ٻیٹھن، اندر آلا انہاں دے کھوہ دا ناں ہے۔ اے نوجوان اپݨی غربت کوں ٹالݨ دے واسطے، اپݨے روزی روٹی کوں ڳولݨ دے واسطے تیݙیاں میݙیاں ڈریوریاں کریندا ہا۔ انہیں دے ٹریکٹر چلیندا ہا، چلو چار پیسے ہی آ ویسن، شغل اچ ہی لڳا رہ ویساں۔ لیکن ݙسیندن کہ اوندا ڈریم ہا، اوندا خواب ہا کہ میݙا اپݨا ٹریکٹر ہووے۔ ساری جدوجہد ہوندے واسطے کریندا رہ ڳئے۔ بھرا، ابے ہوریں، بزرگ سارے اوہ ݙسیندے ٻیٹھے ہن، کیونکہ یار وݙا شوق ہا۔ اوں پیسے جوڑین، اوں بھراویں او گھدن، کوئی کیارا ٻارا زمین دا ہی اپݨا ہا، اوں کنے کٹھے کیتن۔ اے میکوں پتہ کائے نہیں، او کتنے ݙیہاڑیاں کنے شودا اے جدوجہد کریندا ودا ہا کہ اپݨا ٹریکٹر گھنݨے، گھنݨے، گھنݨے۔ خیر، پتہ ہے او کوئی سنگت ساتھ کنے ادھار پور کیتا ہوسس، کہیں کوں آکھیا ہوسس، جیویں کوئی حجیتے سنگتی ہوندن۔ او پرسوں والے ݙینہوار ٹریکٹر گھنݨ دے وچ کامیاب تھی ڳئے۔ اپݨا ٹریکٹر گھدس۔ انہیں کنوں جیڑھے ویلے سودا تھی ڳئے، انہیں کنوں ٹریکٹر چھکیس۔ گھر ویندا پیاں، ایویں خالی ہتھ نہ ونڄاں، مبارکیاں جو ݙیسن بندے، مٹھائی گھدی ونڄاں۔ اوں مٹھائی گھدی ہے۔ گھر آ کے ہک ہک کوں مبارکی ݙیوݨ آئے کوئی یا نہیں آیا، ٹر ٹر تے انہیں کوں مٹھائی کھوائی اس ودیں۔ میں ٹریکٹر گھن آیاں، دعا کرائے اللہ میکوں کامیاب کرے۔ پیو ماء دعائیں ݙتن، خوشی ہئی، ماحول ہا، جوان ایویں اݙردا پݙردا ودا ہا۔ ٻیلی میݙا ہک خواب، پتہ نہیں میں جیویں ݙس ڳیاں کتنے عرصے کنے اوندا ہک خواب ہا ذہن دے وچ، او خواب حقیقت دا روپ دھاری کھڑا ہا، ٹریکٹر در دے اتے آیا کھڑا ہا۔ ہݨ او باقی خواب جیڑھے ٹریکٹر گھنݨ دے بعد پورے کرݨے ہن، انہیں دا وقت آ چکا ہا۔ نوجوان مٹھائیاں شٹھائیاں ونڈین، ہر کہیں نال کھلدا، الیندا، ہسدا، کھیݙدا۔ آہدا پئے میں یار ٹریکٹر کوں دھوا آواں، ایکوں مٹی شٹی لڳی ودی ہے، اینوں تھوڑا جیہاں کم ہی ہے، اوہی مستری کوں ݙکھائی آواں، کروائی آواں ایندا کم۔ تے میں بس آیا گھر۔ اتھوں کنے ٹریکٹر دے اتے خوشی خوشی چڑھ ٻہندے۔ مین روڈ کنوں ایویں کوئی تقریباً 10 ایکڑ جتنا گھر ہوسی اوندا فاصلے دے اتے۔ مین روڈ تے چڑھے۔ مین روڈ کنوں ادھ کلو اوندے گھر کنوں ضلع ٹیکس میں آہدا میکسیمم چا کرو 1 کلومیٹر ہوسی۔ اتھائیں کوئی مستری ہن، ورکشاپ ہن، انہاں کوں ٹریکٹر ݙکھالݨا ہاسی۔ ہوں روڈ دے اتے ویندا پئے۔ تساں اندازہ لاؤ ذہن دے وچ کیا کیا سوچیندا ویندا ہوسی۔ اوں کیا کیا کرݨے، اے کرݨے، او کرݨے، اے کروا گھنساں، ولا اوندے بعد او کرویساں۔ ہیں دوران ٹریکٹر دا اسپنڈل ترٹدے۔ سپنڈل جو ترٹدے، ٹائر نکتھا ویندے ٹریکٹر دا۔ ٹائر نکلݨ دے نال گاڑی ان بیلنس تھئی ہے، ٹریکٹر ان بیلنس جو تھئے، او مخالف سمت دے اتے ٹریکٹر کوں چھکی ڳئے۔ ٹریکٹر اوں کنوں سنبھلیج نہیں آیا۔ اݙو سامݨے آئل ٹینکر آندا پیا ہا، ڈیزل دا لݙیا ہویا۔ بالکل سامݨے آمݨے ہک خوفناک ٹکر تھئی ہے۔ بڑا دھماکہ تھئے، لوگ اٹھن، ݙیکھوں کیا تھی ڳئے۔ تساں یقین کرو، اتنی شدت دی ٹکر ہئی کہ ٹریکٹر ݙو ٹکڑے تھی ڳئے۔ ٹائریں والا حصہ جیڑھا پچھلا ہے، او بچا پیا ہا۔ اڳلا پورشن جیڑھا ٹریکٹر دا، او سارا ایویں کچرا تھی ڳئے، سکریپ تھی ڳئے۔ ݙٹھے نے، کوڑے کوں سنبھالوں، جوان کوں سنبھالوں۔ کوڑا شودا ہا ہی کنا۔ کوڑا جتھاں ونڄݨا ہا، اتھاں پڄ چکا ہا۔ زندگی ختم تھی چکی ہئی۔ خواب ہا جیڑھا ٹریکٹر، او کھنڈیا پنڈیا روڈ دے اتے پیا ہا چا۔ بس تھوڑی دیر دے بعد فائر بریگیڈ آ ڳئی ہے کہ آئل ٹینکر ہے، کوئی مس ہیپ نہ تھی ونڄے۔ انہیں کارڈن آف کیتے، علاقے کوں سنبھالے نے۔ کوڑے خان دا ٹریکٹر جیڑھا ہے، او ریڑھے دے اتے لݙ کریں چویج ڳئے۔ او ٹرݨ جاں کائنا۔ میں جیویں تہاکوں ݙسے، ٹائر پچھلے بچے پن، باقی سارا بھڄ ترٹ ڳئے۔ کوڑے دے مرݨ دا اطلاع جیڑھے ویلے گھر پہنچے، تساں اندازہ لا سڳدو کہ انہاں نال کیا بݨی ہوسی۔ میں ڳیا موقع ݙیکھݨ، اتھی موقع ݙٹھے سے۔ ول برادری ہے، سونہے وی ہن، رشتہ دار وی ہن، کوئی وی ہووے، چلو نہ ہی ہوون سونہے یا رشتہ دار، انسان فوت تھی ونڄے تاں بندہ ݙکھ ونڈواوݨ ونڄے پیا۔ میں انہاں دے گھر ڳیا۔ انہاں نحیف جیہاں بزرگ ہا، او ٻیٹھا ہا چا، او میکوں ڄاݨدا کائنا ذاتی طور دے اتے۔ میں ناں اتھاں ٻیٹھے ہوئے 70% آدمی روندے ٻیٹھے ہن۔ اے محبت ہے۔ کوئی کہیں دے واسطے روندا ٻیٹھا ہووے نا، اے محبت ہے۔ دعا کرو جیڑھے ویلے اساں مروں، ساکوں کوئی رووے، ساݙے مرݨ دے اتے کوئی پریشان تھیوے۔ اے ہوندے نا کم، اے ہوندے بندے دا رویہ، جیں حساب نال دنیا دے اتے گزار کے ویسوں، اونویں تھیسی۔ اگر محبتاں ونڈ تے ویسو، اخلاق نال گزاری ہوسے وے، ہر کہیں نال بݨا کے رکھی ہوسے وے، تے روندے ٻیٹھے ہوسن، جیویں کوڑے کوں روندے ٻیٹھے ہن۔ بندے آندے پئے ہن، ملدے پئے ہن، اوندا بزرگ، اوندا چاچا، اوندے بھرا، اوندے سوتر، اوندا سوہرا، سارے پٹیندے ٻیٹھے ہن شودے۔ جیڑھا آندا ہا ڳل لا کے روندا ہا، پتہ نہیں او کیویں گھن آئے ٹریکٹر۔ مطلب ایسیاں ایسیاں کہانیاں ہن، داستاناں ہن، انہیں دے چہرے بندہ ݙیکھ نہ سڳدا ہا۔ اتنی افسوسناک انہیں دی صورت حال ہئی۔ ول انہاں والد صاحب جیڑھا ہے نا، او روندا پیا ہا کہ میݙے ٻال دا یار ناں ہی نہ رہ ڳیا۔ میں پچھم، ناں نہ رہݨ دا کیا مطلب؟ انہیں آکھیا سئیں، ایندا پتر دا ٻال کوئی کائنا، نرینہ اولاد کائنا ہسی، ݙو چھوٹے چھوٹے دھیریں دے ٻال ہن شودے دے۔ اوندے بعد جیڑھا ہے، کہانی ختم ہے۔ کوڑا قبر اچ ونڄ ستے۔ کوڑے دی محبت ہئی، کوڑے دا پیار ہا، کوڑے دا احترام ہا۔ میں سوچ کے کمب وینداں، میری روح کمب ویندی ہے کہ اساں بالکل موت کوں بھلائی ودوں۔ دعا منگدے پئے ہوں نا، دعا دے وچ عام طور دے اتے آہدن، اللہ سئیاں ساکوں آخرت دی تیاری نصیب فرما۔ اساں وات پٹ تے آمین تاں آہدوں چا، لیکن تیاری ویاری کوئی کائنی ہوندی، نہ ساکوں یاد ہے موت۔ کوڑے کوں کوئی پتہ ہوسی، میں مٹھائی ونڈیندا وداں، میں ٹریکٹر گھن آیاں، ایندا اسپنڈل ایسے موقع تے ترٹسی جیڑھا میری جان ہی گھن ویسی۔ او بے نیاز ہے، پروردگار اللہ الصمد، ایہا اوندی تعریف ہے۔ اوں اے نہیں ݙٹھا کوڑے کتنی محنت کیتی ہے، ٹریکٹر گھدس، کتنا عرصہ انتظار کیتا ہسی ایں کم دے تھیوݨ دا۔ اوندے ٻال ہن یا اوندے ٻال کائے نہیں، اوندا وقت ہے مرݨ دا یا کائے نہیں۔ اللہ الصمد جیڑھا ہے نا، اوں بے نیازی اپݨی ݙکھا ݙتی۔ اساں بالکل بھلے ودے رہندوں، اساں بھڑدے رہ ویندوں، اساں لڑدے رہ ویندوں، اساں لوکیں دے حق تلف کریندوں، اساں غرور کریندوں، وݙایاں کریندوں، مطلب جھیڑے جھڳڑے ساݙے نہیں مکدے کہیں دے نال۔ اوندی وجہ ایہ ہے کہ ساکوں موت یاد کائنی۔ میں یقین نال آہداں کہ تہاکوں اگر کوئی ݙس ݙیوے کہ تساں کل مر ونڄݨے، تساں ہوں کنے پہلے جیڑھا دستیاب ٹائم ہے، تساں ایسے انسان بݨ تے گزریسو کہ دنیا رشک کریسی۔ کیا اے ممکن کائنی کہ اساں یکا ایویں تھی ونڄوں؟ اے اوں ویلے تھیسی جیڑھے ویلے اساݙے ذہن اچ اے ڳالھ آویسی کہ اساݙا کوئی پتہ کائنی، لحظے تک اساں زندہ ہوں یا نہ ہوں، نہ پچھے اساں جھیڑے کریسوں، نہ اساں فساد کریسوں، نہ اساں کہیں کوں تنگ کریسوں۔ میں دعا منگداں کہ اللہ تبارک و تعالیٰ محمد آصف عرف کوڑا خان دے والدین کوں، اوندے بھراویں کوں، اوندے سارے عزیزیں رشتہ داراں کوں صبر دی توفیق ݙیوے۔ اللہ تعالیٰ اوندے چھوٹے چھوٹے ٻال ہن جیڑھے نیاݨیاں دے، دھیریں دے، انہیں کوں سلامت رکھے تے ایجھی ناگہانی آفت کنے ہر کہیں کوں بچاوے۔ میں آہداں کہ ساݙا ناں بے شک کوڑا ہووے، لیکن اساں اتنی مٹھے ہوں کہ لوگ دھاڑاں مار مار تے روون، افسوس کرن مر ونڄݨ دا۔ اے نہ آکھن مر ڳئے، ٹھیک تھئے، جان چھٹی۔ اللہ تبارک و تعالیٰ ہر کہیں کوں ایجھے سانحات کنے محفوظ رکھے۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں سلامت رکھے، تساں خوش ہووو، اللہ کرے تہاݙے مال، رزق، جان، شرم دی خیر ہووے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھیا کرو، میکوں دعائیں یاد رکھیا کرو۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔